اللہ زمین پیدا کو، ملک پیدا کو، ہیس پیدا کو، زمین آرے ردگ و رودینگ بود و کمالی دات، آپی ایر گہت، آپے تہا ہمیں بود و کمالی مان کو، دانگی جوڑ کو، دانگ آرے اے خاصیت دات۔ نوں پدا تئی دست ءَ داتن کہ اے دانگ ءَ بزور، آ زمین ءَ شوم جا، اے دانگ ءَ ہمائی تہا کل کن، پدا چہ اے آپ ءَ بدے، پدا سیلاب رزق و روزی پیدا کن پر تو۔ درچ و مچ و دار و گلہ و ذرت و جو، برنج و فلان فلان۔ ومن یرزقکم من السماء، کئے کہ شمارا چہ آسمان ءَ روزی دات۔ اللہ ءِ حکم چہ آسمان ءَ کیت و چہ آسمان ءَ ہور گواری کہ اصل بنزہ و بنیاد انت اے تمامیں چیزانی زندگی ءِ۔ ومن یرزقکم من السماء والارض۔ گڑا أإلہ مع اللہ؟ گڑا گوں اللہ کسے ہا شریدار و مٹ و ہمراہ؟ اگہ ہا، گڑا جناب رسول صلی اللہ علیہ وسلم، قل هاتوا برهانکم، گڑا چی نشتہ و سیل چا؟ من رسول اللہ، منی گوشگ ہمشی کہ نیست۔ و اللہ ءِ اے کلام کہ شما گندت و وانت و اشکنت، اشی گواہی و ثبوت ہمشی کہ نیست اے پیمیں چیزے۔ و ہما ذات کہ ہستیں، آئی ہستی شما ہر چیزے تہ گندگا ئے۔ بلے اگر شمئے خبر راست اں، قل هاتوا برهانکم، گڑا اگر گوں خدا ہاڑ و شریداری ہا، آئی ہستی ءِ دلیل و حجت ءَ بیار۔ ان کنتم صادقین، اگر شمئے گپ و خبر راستی کہ خدا ایوک نہ انت و ہمراہی گوں۔ اے شمئے عقیدہ انت۔ نوں اللہ رب العزت ءِ اے حوالے ءَ وتی فرمان و حکم چی ءَ ما شما دیمے آیت ءِ تہا گندیں انشاءاللہ۔ دیستیں کائنات ءِ پیدائش کئے بغیر اللہ؟ دومی کئے انت؟ ہما کس کہ زمین ءَ را جوڑ کرتہ و امن و امان و آرامی داتہ شما۔ پدا کئے انت ہما کہ سکی و مشکل و پریشانیانی تہا کیت و دستگیر بیت؟ و پدا کائنات، جہان ءِ، کلیں دنیا ءِ پیدا کنوک، پہازوک و پدا ختم کنوک۔ ہما ذاتے کہ یبدأ الخلق ثم یعیدہ۔ بلے شما خیالا کہ دگہ ہم ہستن، گڑا کیاں؟ کسے نیست۔ حقیقت خبر اشی، اے آیت تہا موجود۔ قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ بگوش جناب رسول، بگوش، اے خبر بگوش و بلے کہ چہ تو رند ہم گوشگ۔ 15 قرن گوزی، ہمے خبر ہم کیت و ہمے جار و اعلان بی، لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله، کہ پوشیدہیں چیزانی بود و حال و کمال و حقیقت بغیر اللہ ذات دگہ کس۔ و اشی معنی اشیں کہ اے تمام چیز کہ تو دیستاں، چہ جہان تخلیق، چہ آپ رچگ و فصل و بود و کشارانی پہ تو آیگ، اے تمام معاملہ انت فقط یکیں اللہ۔ و ہما یکیں اللہ شمئے رب۔ پیش داشت شمارا۔ وتی قدرت نظارہ و کرشمہ شمئے دیما ایر کرت۔ خدا دیستیں کہ ما کان لکم ان تنبتوا شجرا۔ شمئے وسے گپے۔ شما ہچ کرت نہ کنے۔ نہ شما ہور گوارینت کنے چہ وتی علم و ٹیکنالوجی ءَ، و نہ چہ زمین ءَ بود و فصلے پیدا کرت کنے۔ ہر چی کنیت، آ تمام اللہ ءِ ذات ءَ۔ چہ اللہ ءِ ذات ءِ حکم ءَ و آئی مرضی ءَ ہچ چیزے پدر نہ۔ وما یشعرون ایان یبعثون۔ وما یشعرون ایان یبعثون۔ لا يعلم من في الأرض، في السماوات والأرض، قل لا يعلم من في السماوات والأرض الغيب إلا الله۔ آ تمام خبر وتی جاہ، وما يشعرون أيان يبعثون۔ اے بیچارگانا ہمینکہ شعور و اندازہ نیست کہ بارے کدی پیدا کنگ بنت دوبارہ۔ اے وقتے کہ حقیقت انت، اے وقتے کہ حقیقت حال انت، گڑا شمئے اے بے علمی و اے جہالت تہا وتا گرفتار کنگ، اے چہ علم و عقل و شعور ءَ دور دراج ڈن و دریں خبرے۔ و دیمتر انشاءاللہ اے آیت کہ تلاوت بوتن، تیبگ مرچی ایشانی سر خبر نہ بو، انشاءاللہ دیم دیوانا ان سر خبر کنے۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔